والخير حرمة الرائي عزيز ويكتر لزنجير برنامج خاون كاري جوهر كان الشيخ أمير أنا خصمتان اي برنامج بوده برنامج سنزه و عرف جوری که لأول تا ای برنامج هاتی مثلا توانسی مثلا دستکاریەکان دەستنیشان بکەین من جیاوە بکەین و گەوهەرەکانی جیاوە بکەین من و مانیەکانە بخەینە ڕووی و ئێستا لە ئەدامەیە چینە ناو بەشێرێکتر لە ئەو دەستنووسە کە هاوخۆنی داشتوتن ئەو بەنگەریە هەڵوژنی من و قسە و باس لەسەرێکین کە هاوخۆنی داشتوتن وەگەر دنیا دوێنینە دانایانە گورانە و ئەو بەشێکی چەکە در زاویەیەکی دەرفڕین و وەسڵە سوفیگەری و دەوریشی و مەذهبی و زیاوە پێکردنە ئەوانەی بۆ میدیا هەڵپەڕین با من سەفەکەی خۆم لە خزمەتان نیشان بێم و بچمە ناو خوردایی باسەکان عزیزان با تەسبینەکە میزان کردی من بچینە سەر باوەتەکانی ڕۆژتمە خاتمە بەرنامە دوانزە لێرۆ تەمام بی و ئێستا شروعی بەرنامە لە بەنێکەوە ناو دڵە وەتەنت ئەڵا وەتەنت توانیت بخۆمیەتن متە ئیە هەرێکێ ڕواڵە معمول إضافة لدسميس حسين روتافي هاولياسن ويعني وإي خطأ إن خاصة لنوروزية إنه دسميس خاصة لنوروزية إيه ساس وقت اجتناو قيلاي باسك البته إن بناكا معلومة كي وطنية دور سرزوية نيشتمان بلکه یه تن بدن منظور اینه متى بدن متى لو زاوية مذهبية دون تا که اواز کردن کلمه که اواز کردن که ناخوندی دل وطنت مزانی یوتو جامو تنت یا اینه کردن اواز کردن و داخل متى لا يك دوبان هس يك كشروب دل وطنم لو دسنوس هنا هس لو دسنوس حسين روتافية متى إن هرمان الرسمي ركاني يبود بني بو ناو دل وطنم ولذا يك هس دل وطنت مزاني شون إلى زاوية مذهبي وهنا شيرويشيا وسن و جي كرياس وناوي دسوس أنا شبرجن ها نبدن ترى جوجرس أصلاً كم يتنت بدن ديري شيء كارا بدي تنت نما نكو أماني كو مسكنت هرچه وطنت تا هرچه وطنت تا دار الفنا يسك ديره هاد تقريبا معنى هاد إمروج وتا وقت مردن ويتور أماني شنيد جردن جا يسكا هنا معنى كي معلوم نية ما شو أوزي كده متى هنا كزاوية كدونادون هر كل زاوية كدونادون وواصلة بدن رو حالت معلوم نية كيو كان رو شو كسي كده بدن دوارا زنوبية لو زاوية وهنا كنسن جعلي كرنس وصلا يا سرعة واتنس شركة واتنس ودرجة كرنس بعد لإيرا قافل منشا رازن راگیرن کرده پیش روان عمل دستگیرن یا نشان دادن که بنا اصل بنی که هاوخوانی داشته وگر دنیا دانایان گورانه متى اوازی کردن سنتی کرده و کارن کرده
کرده و گیرن عمل شرط نقص و اسرار خطبه و تو لاف و گذاف بلکه کرده جامعه و کرده و سازیت کرده و گیره هرچی مقالی فردا و ممالی دست نیت باشید فریقه چی نسسری هنا بنش بند فرمومی که نشار بلغار یا بشری نشار بلغار یا ای شار بلغار منظور شار داناغل شار آلمان بلغار در معنی دخوی معنی پوس خوشکریا و خوشک دی که رنگ جورا و جوری دیریتن ای شار بلغار منظور لی شاری که داناغل فریق هاته رشتغل یا بوارگل جور دانایی خویان دیرن که کسی یه بشری گیجه یه انسانی بی شارجیه حالا یه توصیف دانایی که یاری کن دیره چطور دون بردن جامعه عارفی ایار دیده داوکاران فریک وست و وار اینا لی شار داناغه توصیفی که عمومیه لیره لی شار داناغه کسی جیا یا بشری جیا که خوی برده واسرا شخصیتی که عارفی ایار دانایی یا علای عارف هم توانید معنی صوفی دوریش به معنی داناو صاحب نظریش بیتن که ایار لیره زرین ای عارف زرینه ایسا وقتی در کلیت بناکه اینی که حال سنگیتن یه معنی دانایی که زنو زبل و خون رن الماس معنی دیده که شخصیتی که توصیف رای که شخصیتی که عارف ایار یعنی که این که واسه رولی که سقراطی گردنت وگردیه که متحودم و پرسیارو لسر آیره یا است زانایی دیده داوکاران فری وسبوار یعنی در مقابل شخصیت کسا است دانایی ای انسانا اوانه که مدعی بینسن واسه فکر کنه که چشتیک زانن داوکار بینه لزمینه ادعا داشتن ادعاکار بینه که سریان دیده یعنی کفته سخوار یعنی نتوانست در مقابل انسانا چو سرکن نسخوار کرده کم هاورد دیاش او جامعه سنگ من سنگان ایار کرد مور چه منان سن خو ای لیره ای انسان حالا لیره یک جوتر مثاله یا جامعه سن و من یک معنی نریز در ای دستویس هینا دستویس روتافیه سنان ایار کرد مور ج منان سن او کردیتره متى او سن و معنی سن نوتن این بیست معنی که تایوت نره متى منظور اوسته که لو جامعه سن خاون استاندارد خاون اوی که تو اینی گیریتن آیره گیریتن خاون سنجیشی خاون آنالیزیتن وگر طرفی که مقابل بیتن توانایی آنالیز دانایی اندی سنگین اندیریتن که استاندارد خود گیریتن سنگمندار علا کسیری که در دوره ادبیات سده هفتم هشتم را کسی که مسئول بارگاهی که یا مسئول لشونی که مسئولیت داشته این سنگمندار رای برنسا کسی که ترازی حادثه و سنگمند چشمانه کرد خویسته که او جامعه سنگمند یه حالا وزن کرون لی معنی دیریتن که این معنی دیری که خوی ای سنگمن حادثه و سنگمن رامن سنگ خوی دیریتن که من واسرا انازه گیری کردیسن و من دیگران و بسنجی که درسته یا غلط زیاد یا کما خب سنگان ایار کرد هر اون برگرستان کردم سنگ که 1 کیلو 2 کیلو هرچی خوی معیاریل خوی دیریتن یا یک و قصه امروشی
مدل دیریتن را آنالیز مدل دیریت را سنجین دانایی را سنجین واسرا گوهر هستنگانن گوهر مور که منان سن الان منان کسیری که فکر کنه هانو آست بانترین آستی که مور تأیید دنا ملدانایی زانایی و توانایی اطرافیان خوی یا دنیای دورور خوی یا ای شخص که در شار بلغاره حال آستی که در اوانه برزد که منکان سنگ خوی ایار کرد چکر اوانه دی منکان توچاو کرد موریه که بننا تأییدی بینا خاص خراوی دیگران دلیان سن یعنی اوانه در مقابل دی üç din azteki nüzumda dاشتن و ای انسان منکانی معیارکانی مدل باطلا آنالیزه که هیلتره و درستره کاراتره و کارامتره یسه که ای حالت لی اشاره دانایانه چه سنگ خوی ایاره این کردن ayara ketin ya standart ketin ve سنجین یا حسنگانه میزان قپان کردن دیگران چکه مورکل لین سنیت و یا یک لعو منبین هینان کتن و اصلا رفوزه هم کتن که یعنی من نین کسی لیگ نین که مور تایید چشتی بیان یا چیزی و درست بزنن یا استاندارد بنا با سنجینه دنیای مقولات و اصلا موضوعات دنیای ویا بعدشان و پای گردی الافان داشتن و میزان پیمانه صافان حالا یه لیره هین داشتن بعدشان و میزان قدیم الافان الاف لور نیسا و جرنیسا الاف لیره و جرنیسا داشتن و قپان پیمانه صافان یا هر کی وقال یکم تا الاف لوره ای الاف هینش الف لیکی دشترکان باوتاری شادیسن که منظور هزار است کسی که هزار دور یاری کرنه یا یک سردم خویانه زانیاری هزار دور یاری دیرن کسی که اینسا استاد دفتر خواننسن و معنشکاون صفت خوانن نسب بعدشان و پای گردی الافان داشتن و میزان پیمانه صافان یکی اوانه که هر او منظور رو منگل است یعنی هینه که البته لیره ممکنه این بنکتریچ هاو که برگ بانیه که کم وگرد که خوانیتن سر رای او هاو خوانیک دیرن هاو آهمیک دیرن دباره معنایی و دباره دنیا دینی داشتن و میزان پیمانه صافان خویسته که او هینانا او دیدگاه نظرات دانایی یعنی گوهرکان یعنی میزان کردن و پیمانه و صدق و درستی و راسی پیمانه کرد حالا یا هین ایرسا لیره زنی من هایم نپورا بعدش و میزان قدیم الافان خو لیره قدیم الافان لیره گردی الافان یسانه قدیم الافان درستره قدیم خود ادبیات اکتر حتی اسم قدیم رنج برده قدیم این کسی که وارحال مجرب خواهون دانایی کسی که دوران وجل خوی مطالعه کردی اسم زانیاری عمومی دیریتن تا سردم خود لیره که قدیم الافان درسته را رو جوگرسن کنم کسی که هزار دوگیاری کن هوشیار ترن لیره لمعنی که تاریخی منظور ہوسه که گذشته و حال دنیا سردم خود با خور او لو دانایی برخوردار را ولی شار بلغارا این دیدن سر گشت داوکارکان خصیص خواه داشتن و نای بردش او دفتر سر نیسان و پا نیسان و سر یسا که لئیر وقت منظور لئیر سازماندهی دی شار بخاره مجموعه انسان که مدعی دانایی این دیرن واسرا
خواسته دیرن چشتی دیرن را مطرح کردن کسی هست که یعنی هەڵسەنگانن بکەن ولی نهایت کسی که شیا و ڕایاری سازماندهی بکرین که هەناردە لێرە دەفتەر نووساوە داشن و نایب بردش ئەو دەفتەر و دەفتەر سەر نووسان و پاپا نووسان و سەر لێرە شتێکتر نووساوەسن داشان و نایب بردش ئەو نەزەر سەر نووسان ئەو پاپا نووسان ئەو سەر لێرە منزور سەبت هینەکان کرد لە کوورە بەرپرسایەتی بیریەتە پێن سەر منزورۆسە کرد لە بەش مدیریەت بوتن بەش بەرپرسایەتی بود یا یەکە پار لە بەش ئەمەلی بوتن کە شتێری کە کارگەر ئەمەلی لە بەش ئەمەلی لە بەش لوجستیک و ئەستراوە دوانی ڕۆژ بەرپرسایەتی وەربگرتن منزور لێرە کە ئیکە هەڵسەنگانە ڕایکردێکی ئینسانە لەپورە توانێت بەرپرسایەتی داشت و ئازانیاری شخصیەتی ئەخلاقیاتی گچ لایەنەکانی ئینسانە سنجیاوەسن دریاوەس لە میزان وەک لە ئاخریچە سەب بوتن کە شخصە لە کوورە بەرپرسایەتی گرێتن و لە دەفتەرە سەبتێکن داخماچی ای شخصه که هەڵوی یادی بوتە داخماچی منزور ئەوسە کە لە کوورە بەرپرسایەتی وە کە داخێکردنە سنتیە لە کام سەف لە کام سان لە کام بارگە سازماندهی کریا ڕێکخراوەیی کریاوەسن و چ بەرپرسایەتی دری کە داخمای هێنێکردن مەسڵا لەی ئەدەبیاتە بریاسە کارەڕای خاص منۆ ئەو خاص گەس وە گسەوە لێرە بزانین چە نووساسن لێرە ئەوە لەتینیە ئەو تشتە لێرەوە داخۆ ئێستا داخماچی ئەلبەتە ئیە کە کردەوەی منزورۆسە کە خاص و خاصە ئەوانەیە کە خاصە هەڵبژیانەس ئیە بتوانێت هەرە بگەرسان کە هین بەنێکتر بوو دێسن وەگەر ئەوەیە ناخوندی یە ئاخرین مەرحەلەیەکە کە لە ئی سلسلة مراتب هەڵسەنگانن و باس و باسیل ماراتۆنیە اتفاق کەفت کەوەسە کە سەرنجام تصمیم گیرێتن کە شخصە لێ یاری لە دەمدەستگە یاری وەربگیرێتن و لە کوورە بەرپرسەکەم بارگا سازماندهی بکرێت ڕێکخراوەیی بکرێت و چ بەرپرسایەتی بیرێتە چونکە لە پرۆسێ هەڵسەنگانە میێردانێکە کە ئامادەی یاری بینیا لە شوێنێکی وە خۆڵامان یا خۆڵامان ناوەدان سافیان صاف پاکە پڕمید لە ئێرە نییەوە داخوە هەر جۆگەرسان کرد یان نتوانین کەسێری بۆن کە لیە جەمە خەریک هەڵسەنگانی ئی مەوزوعانەی ئی باسیێرەنە تاوتوکەن ئی باسیێرە هەڵایکیکەن جورە هاوردنس لە پاگەر نووسانە سێوەمانیەکانیان وەگەریەکە هەمخوانی کامل نێرێت ئاهەنگی کامل نێرێت چونکە قسە چەندین نەفەرەوە هەرمە یانە وە سەرنجام نەڕست یانە باید سەرنجام بوو یانە مسەوەبە بووتن توافق نهایی لەسەری بوو جەمێکە کە ئی باسیە لە مەترەک دەست صافیان صاف پاک پڕمید موانان نەپایی ئەلەم سفید یەزەکە هەرەوجێکەستان کردم خاص خراوکردن ئی شخصێکە ئامادەنە ڕایاری و ئەوانەیە کە صافن پاکن ئەرە ئەرکاندارن ئامادەن وەڕووی ئەرکان یاری بکەن چە بکەن لە پای ئەلام سفید لە پای بیگەرگێل منزور ئەلام سفید ئەوسەکە ئەو دەم دەستگای گشتی سافەکان بێگەردەکان یەکدڵەکان یەک ڕەنگەکان ڕەنگ زەردەکان لە پای جەم بدرێنەوە ساختاوێت ئەلام سفید وە تاقەی یارن مرد پای توقش گشت داخمەدارن ئێستا لێرە سازماندەیی کریا ئەلام سفید این یاریان باید بود لێرە وەسڵا جی کوبوونەوەی جی جەمبیین جی خراوە بینە یاریە کە مێردە پای ئینە ئی تۆقە ئەڵەما چاس گشت داخمەدارە گشتی سازماندەیی بێس و معلومە کە مەسئولیەتیان چەست
بەرپرسایەتیان لە کوورە سپایەتەکان خەریک چ کارێکن چۆین کن لە نسخەیەکی تر وەتێ گاگا عەقڵ من گاکە هیچ نەزانم هات لەسەر ژمارە یەک داسن هەڵا بزانین ئێرەکانێک بینمێ ژماریەکەی لە کوورە لە کام ناتەوە داخۆ من زووتر نەوی مەسن نەگەریامەوە شوونی وەیسێکی ناکەتەوە چۆن دەقێت ڕکام وەدەسن ولی خۆ لە کولە عەقڵ من یا گاگا هیچ نەزانم معلوم نیە لێجێ کامە ئەڵا ئێستا من شاید ئەدیتێر بتوانن بێنەوە لە خۆ من سناوی ژمارە یەک لەبان کام کەلەمەداناوە وەرهەڵە بەردشان دون برد هین کردیم داشان و میزان یه خواندی من بعد یه ادامه او بنسه که بخاطر که فرد تکرانی نوت بتوانیم من لبینی صفحه گیر نکیم چون لبینی صفحه دو صفحه جواز نکرید ایسا هین نکرید یا باید لبان بو یا باید لبان لخوار بودن که دریج بودن نقم بودن که انسانات مانه بکن تراوک نسل باش ادامه او بنسه او نسل سین رو تافی یعنی لعیب ادامه یهینه مردان پای توقش هوا داخما و پاچ بن تور شرطش ولاوه داری چه شماره یک دیار نیه بعد لو باشه بیاده چون حالیه صفحه یه حالیه صفحه ای باشه حالیه صفحه ادامه او صفحه خو ایا وطول داو یعنی اضافه کنه دوشی وکنه وطول داو تیم مویارو یا کردش نشانی ازل رو دارو نتول داو کی چه بیانسن کی رو بیان یا هرچه کرده و سر نقش سر نقش ندفترش یعنی یه زخرفاتی که اضافه کرده سیبان یه نکرده فیل سر کردن با پیروار شرط بینشان مبو یعنی توانیتن این بنکتر بوده که معنی حاصل کرد بعد این اکتر عرب فکرس کنم بلغار که پوس خوشکی یا که کسی که منظور کسی که رسوی بانترین آست دانه و پختگی یه سلیر معلومه فین نپخته دواخ نورده و سر سپیر و داخماشان کرده حالا یه این معلوم نیست پیرو من نازنم سر سپرده رکانی کلمه که تایپ کرده یا دواره نفسانه حالا تایپ نیه دواره نفسانه درست نخونی او طرف چیزی که ناقص بود معنی نیده متای لیر فرین نپخته و دواخ نوارده منظور یه سکه ده او بلغاره کسی دیگه که دواخ خواد او پروسیر دواخ داینه خوشه بینه تایی کردنسن بعد درم جگرستان کنم یعنی اضافن بعد هر کس و اقرار و یاری و روی حسام نبرک چه دیاری و یه سر جگرستان کنم ای دون لیر منظور بریا منظور جایگاز پست مقام یه سر جامعه عارفی جامعه لیر جامعه مذهبی نیه لیر تماشا که در روش برای که توانید عوض بودن رو بگو این کورتان بونه ل یکی تل بناکان چی مستری که معمولیت کان عوض بود و روی شرایط انسان کان معمولیت دیگه بیان که بیت کسری که خاصر او معمولیت انجامن او ارکجی وجه یه سکه لیر برگو جامعه ادبیات و یه معنی منظور پست مقام معمولیت ارک یعنی معنی دیدن هر کس و اقرار و یاری و که اقراری که ارزان کن که اقراریش اوی که شخص حاصل کنن رکیا و که ورگ یا وزوان بینوشی کیاس ازو علا یه چند مانگی و از را ساوکن 6 مانگی یا سالک این کارا و از بیتکه وزیر چاودیری بودشون و ازو دام حسابی کن ایش جریان یده اما کلی جریان یده روشی جریان اولی لیره چایز هر کس و اقرار
و یاری و حالا اینه که چه وست مثل مکان نه تمام ممکنه بعد که روز شصت و چند نبره و برگه یا روز سامان روزی که جمع جهان نمای یاری یا جهان نمای کردان او بشر کردان که داشتاد نیست یاری چه بودن علنی و بو آشکار و بودن که یعنی برگه معلوم بودن چه کسی که اینه کام رنگ وصله رو بلقاره چطور دارد معنی که چطور سر او شعر بلقاره که یه کام برای او شعر ها وده کام مسئولیت کام بر پرسیدی کام خراوت یاد ای دواره هم دواره دهی دستوس نوروزی نیه کردشی نکار نکرد من پشیو دنیا تلس من مال دیو یه سکه لیره کردشی نکاره و واقعه که این آنهارند که یک کردس میینید اینجا و دانه کرده و عمل و یه سکه کسی که کرده نیریتن پشیو مثلا ایدئال نیریتن آرمان نیریتن که رای بکوشیتن کرده و که لو راستا بوده چست پشیو سریش و دنیا تلس من مینه مالده و قصه این روشی دنیایی که سیاست بازیه و تقیه تولاتکان جریانی پیش دیدن سریعا دنیا دچار تقیه تحول بودن و ایسا تشبیه کردیسا وینه مالدی و تلس مصرف تشبیه کردیسا این دنیا که هر کسی که دنیا را خود تلسیم کرد و صور دارید کنیارچه باودل خواهیم کرد یه تشبیه که دنیا این روزا و دنیا سیاست ناسیت که کردوه درست کسی که پخته بیودن زانیدن چه باید بیتن ده این دنیا پرتحول دنیا که جریانی همیشه هاده تقیه تحول حالا این معنیچه زنیم لیره چیزی که این نوی داشتن یه بنتره کردن او دستویس یه خشتره دن او دستویس روتافینیه حوال بیرن او پخت خامان آمان ست آمان داغمچی آمان که منظور هر کسی که سرسنگان این که دن دشار بلغار که این دن خامولی که خوین و پخت دیرن حوال برسن نبیان که دیردن داغمچی کسی که تأیید که او کسی که من بشتر یاری بین کام داغمت دیریه تدین وصرا یکام ری خرا و جور وصرا او قدیم بویا مردم مالات خود داغ که کسی گوشی یا این کابو یکان همیکا بان پلوکن یا اسمی داشت اون مزرعه که یا خواهن مالات که داغمت خود داده در منظور این ارتفراویه که کسی کاتیسن که سنجیتن که چو کسی لکام پست لکام بری کنیتن بپرسایتی و کنیتن ایسا که حوال دینا خامان کن کسی که خامن و لفان و پخزنن که داغماچی حاتیسن که هر وست سریان بوتا خواره رکنه واقعا مایه نیاشت ای لیره یه هم هینی که مذهبیه دایی سنگ محکن سنگ محکن ایلرش وزن شاین مردان سنگ محکن که شاین مردانش در ادبیات مذهبی منظور علی ابن ابی طالب که سر هفت اقلیم هر هفت طبق من باجگیر معراج هر واسه که شیر سر محمد خوی نشانده تو وانا واسه تو روایت معراجی محمد شکشتری سیدن نشمسته ایسا که حجم مطلقا بعد یه هینه که بیسن گشت هر یه سمایه او تهور تا رسید ایره که دون چه بیعت بیخ بنیادش یعنی گشت این روایت الاسلامی سپاور نستش هر وی جره این دل درویشه اینه که مذهبیه واسرا یه چطبانی که مذهبیه در دوریش و سکشته کسی که خاکش دوریش بود یعنی توانید موری به آزار بگان و خوش بود مرد و ارکان رهنمای ویش بود یعنی توانید هین بودن یعنی توانید دبنی که هاوردونه که هین
معنی که کلتر داشت و قیس قلم زن مجنون گسته بود حسا و نحسا و کمر بسته بود یعنی بشیرک ده ای نیمکشتری که اینه که تکیبلیک ده ای یعنی وقت ادبیات دانه یعنی بران تیتو باقی وقت ادبیات مثلا قاطی کنست که معنی اینه که یک پارچو دستو پادرک دتیان در نکشید مولای پرسنکول زین بیگمان بود پروانه پایشم مولا مهمان بود یعنی گشته اینا مذهبیه چمران مولای یاران بود یعنی این مذهبی که چیزی که اوجوری در نات یه تازه در نیساس فرمایش سلیم این فرمایش سلیم یکی در یعنی رو اسرا و باوک شیخ امیر دن قلم و یکی ده یاریل سیفرزی السوالی کنی فرمایش سیفی بناب فرمایش سلیم بود بعدن یک بنابه ترک سرین یک وقت روی آخر ترک سرین سپاه قرانی ساویه این حماسی که شیرین حماسی که هر او این مذهبی سر او روانگی مذهبی دیرت نوبه حکومت صاحب زمانن یا صاحب زمانه که حاج نعمت مکری شاپوری قدیم دمای دمانن یا یه چین مذهبی وقت تو ناو بزنیم که شعنوی مذهبی دیرت شعنوی و مایه که مذهبی دیرت باقی پیاران شرط و بنیامین ویش آونکارن آمین کن آمین ایه جهر این سردم صده هفته مشتمه که اوزی کرن دستگاری کردست متایه خود اینه که نصر ممالان املاک ایران تا و دهنه ششدانه توران یعنی ویگل شیر ماسی کن که او دستو گرده دیدگاه مذهبی قاطب کرد ویش خاونکارن یادگارن حکمش و مهر سابقارن یعنی این مور جلیلی حکم نبوت هر خاندان نصیری امت یعنی خو معلومه منظور چیست یعنی از زانن هر کس نیاران دین نصیرن بی تمه و هستی ای دنیای دیرن هر کس نیاران نصیر پاکن رمزی بشدار و نگشت باکن سلیم کلیم زیاد یعنی این زایله زایله زیل زایله این انا جگر ساکن سلیم منظور یه که بنا سلیم و تو تبلا دستوسی دکته هست یعنی و دور هین برکلی دور دیالوگ لپاق یک چنین بسن یعنی جهل یا شا آگاهی هزار دون کردم چندی نجست ما رو مور وردم یعنی یه رو بگرسیم تو اصلا بس این مستند کنم پس دوناتون و جسواز کردن خوب چند پیغمبران پیدا بی ملام هزار پشتیان دونایدون گلام دونایدون پیغمبرکان یه دیره منظور این بودن علی بودن پرکرستان دیبان نیساوی مودای ترک سرین علا منظور هم دا مودا میمانه که بودی خود علی بودن یکی دوان است یعنی هینن ای دو خشتیه ده معمولا این سده هفتم و هشتم یعنی بزنیم یک چود 35 دقیقه دوران مبود یه چوب خشتی مثل یعنی که تا چند وقت دوران مبود یک رنگان داغدار داغ نشان مبود شکاک نخواجان دگمان مبود چراغان مبود الایش دهنی که باز براهین دیدن حماسی دیده یه توانید کسیری که او زمانه وطونه یا کسیری که آشنا بود و گرد جریانیه صده اختماشتم و ای بعد لعنه و اصرا حماسیه چیزی که شیرگری بود چراغان مبود چندشون تارو چراغان مبود جنو بزم یار یا تاخان مبود شکاک نهیبت تنداغان مبود
حالا نوعی که میدن پیشگویشان و یعنی کسی ساختن دنیا مبوتا سراس جهان یک مبوتا مخیطوس رای بزم دینیار اوسا بنیامین نیون نخطاره رو جگر سنکرم یعنی تقلید کنده سده هفت ماشنم یا یک کسی که ذوق و شوق کنن و سلیقه کنن دو مورد و شرکتی که اول سر دوستان نشونش مو خورده تاقی دین اودم تاقی دین اودم مو آشکار پاجان یعنی هینن با وقت تنو نگدیم بنیرو اوهان اوسا دستشان بنیرو اوهان سراس جهان بیزیا و کم خواجان نتخت شاد ین یکدم یعنی نتختن یعنی رو جرسان که یه مجموعه کرده خواندی من تانید بستر انجام یادگور که شب نیست تخت چو برهمی گیری چو آکام گیری تن و یاری کرگل روان بشتر یاری رنج بران اوسا ما پرسو داد رنج بران تاقی منشو نتخت جهان حقناس حقین پیش مبوعیان ای چهره و جویرسان کم که اورسه که وقت من اینه که نوستم میزان دنگه که خراب نوست میکروفونه که نوستم و دا خود مالان دنگه خاص نو من مجبور بم ای بشه این کن و هر حال یه 20 دقیقه تر یک رفت 20 دقیقه تر ادامه دیم دنگه خراب و دواره ای برنامه زد کم رنج بران اوسا ما پرسو داوت رنج بران ایسه که رنج بران که کیل زحمت کشانه کیل چکارگلی کردنسن وقت بیشتر تخت یعنی کشته حساب کتاو که دیگه یک تاقی منیشونه تخت جهان حق ناس حق بین پیش مبویان که حق ناس و حق بین کشته رای روشن و بودن قوا مبو تا چندی دوستان قوا مبو قواقوم مبو قواقوم مبو زلو دنگ بردوکردن و اصلا منظور راویج و تدبیر و هاوسریه دوستان باقی سان نو مبو هر جا گرسان کنم سان که قرار یه برنامه دستری داشتیم سان دیره دوران یا صفبندیل تازه شاگرد بنیامین دوستان کو مبو خواجام ویش نه تختیاران جمع بود که معنی نیه تختیاران نور عشق نه روی بدن رم بود که عشق دور بدن نمین عشق نوگاران فقط ابوتن که ویش دور شاه جور و اصلاح خارجم یعنی نظام گرید جامعه سقام گرید ملگا سقام یک ادبیات دانایان قرآن یک کمین حاضر چه میدان مبو شون بران پیش ایان مبو خو یک کمینه یه چیزر یا از یا یه چیزر که من حاضرم لمیدان که شون بران رام معلومه که کید لچو رابطه که شون برد نسن دانایی دیرن کار کرد نسن یعنی رام ایان بود این کسی که هر جا گرسن یا نظارگر بیه یا بشتر بیه لیاریه که یعنی مجموعه شریعی که جمعیل رسمی نیه که را سرانجام تاوتو کریاوتن موضوع کنی را آکام و سرانجام تاوتو کریاوتن یارا ان و تمای دوران نوان در ساخ پای تخت کوی دالهون یه هاور نسوی که بنماله هیدری بکنه خانزاد که یه که دوران نو بارن یعنی جالیاتی که کمان اضافه بکن حالا یه چراخان ما بود دنیا بنیرو یه سا هم رنج برن یعنی اینه که مثلا که توانی من یه سری که کردی من خواهو ما بود بعد زردار ما بود علیه ایده شونه که راورنه که بتوانی من ایره کن چشت خاصی گریده اضافه بکی من زردار ما بود دوستان
هر مردی زردار یه مردی یه مردی به زردار مبو نه پیشانیش شوق نور اظهار مبو شوق نور اظهار و سیادشون بر نیک اقرار مبو یعنی مبو کانی که غلط نا گنجتن وگرد پیام بنکه یا واسه هینی که پیش بینی و پیشگویی حالتی که پیش بینی و پیشگویی دانسته تجار وشمیل گوهربار مبو سر و مال فیل نراییار مبو نراییاری مبو یعنی گشت دستکاری قیامت چشتی یه توانتن وی جوره بودن که این دوره سده هفتم هشتم بود یا این دوره شیخ امیر خوی بود یا فقط واسه جور نوید جور بانوازی که مطرح کردن که امید بیت مردم که ای تغییر تحولی کار رو که وی ای تغییر تحول وی جلسه که کسی لیکنن که شون برکن دانکان بونه خواهون قرار بعد کسی که ذره دارن که نیر واسه دیده داشتون تجار وشمیل گوهربار بودن کسی که تجار منظور دانه که به دبستان گوهر کن که تجارت گوهر کن که میل وشمیل یعنی مشتاق بن گوهربار بن بار گوهرین پیدا کن لجریانه ای پروسه به دبستان گوهر لیجمع کان سر و مال فیل نقیاری بودن کسی که سر و مال را خاطر یاری بیزار بن یا یک بخشنده بون سر و حاضر بون و سر و مال و در یاری بکوشن اما من فرا وشون معنی فیل گردیم که هم خون بودن نیاشت و ایره و تنیا توانست این بودن نوعی که فدا کردن معنی بیتلی ادبیات شو تار و میلش نکردار مبو نجم باطن سرهوشیار مبو یه سرهوشیار باطن که هینه نجم یاران یه مذهبی وکر نسن شو تار و میلش نکردار بو لبه ظلمات دوران مثلا جیر دستهیه یا یک دورانی که حال جیر ظلم و زوره میل ها و عمل درست و شوتر لو معنی سر که لجم یاران سرهوشیار ما بود باطن نیه سرهوشیار منظوری که بود که وحی برسدت بیا این بودن وقت دیر قرار و میل تجار بودن دی باطن دیر معنی نام نجم یاران نجم یاری نجم همسری سرهوشیار و بودن نساتی صدم خبردار بود چون عاشق پیشم انتظار مبود نچون کمینه زینش تار مبود کردار بختش توانوار مبود یعنی به اینی کردن کمینو یعنی رو جا کرسان کنم اینی کنی ما وشیگ مفهومی نیه خواهن معنی درسته بودن جان بینه چون برابری حساب بود معمولا و من سکن از جوی انسان برابر چون اول آخر گرگشتی قرار برابر یار بر ایسه که ساعت صدم خبردار بود منظور اوسد آلوگور زانیاری و دانایی در پروسه تجارت گوهر که یعنی رو جگرستان کنیم یعنی عوض کردن بعد داوکاران وانه که مدعیان خواسته دیدن دور آشکار مبو شکاکان شکدار گیری یار مبو ایسا که شکاکان شکدار ایسا داوکارگر دور خویان آشکار کن خویان ری خراوایی کن یاری خویان آشکار کن یا یک جام جهانمای جام جهانمای یاری خویان یا دندسکه یاری خویان آشکار کن و داوکارگر وانه که مطالبات دیدن خواسته دیدن حتما سمیدن بعد شکاگل شکدار کفنه گیر که اون موقع زنن که شک داشت نسن که ای بخراوه این جنشته ای دغیل نشته سمر بعد اون موقع باساس پشیمان رو بون که همچین فکری کرده است صرفان چیشن صرفان دور
او شمه چیشن بزنیم میکنیم من این بنی چه هین من چه 5 دقیقه 5 دقیقه پنج لسری بنی چه قصه بکنیم ولی میدانم که گوشیکه لبان میزه که بیک دنه که خراب نیوتن که میکنیم یه ساعت وقت بگیر چون که حالا برنامه تیم رو چند برنامه ای دست نیزه پیشکش بکنم صرفان دور او شمه چیشن شون بران شوره شوق کی پیشن وی طور مسوزو آرزوی کیشن نشیوه کین شوق شوره نار جهان و شوقش مگیرو قرار یعنی که اروجو ارستان کنم یه خریک این که شاد تشبیه که اینک روشنایی که لدور شونبران لدور چکن جنبن و جهان و شوقش مگیرو قرار کرد روشنایی سقام گرفتن جهان کردان البته که شاید همیشه لی جهان یا عالم سکتن جهان و عالمی که ای بشداری لیاری لجمش یاری او سردم خوین لتی بینن و عالم او جهان نهجران کی بلیزش برزن دودش نه یک رنگ شوش یک ترزن یعنی توصیفاتی که کلمه داری گورانه نه یه ادامه که این دست میشه که این روتافیه داواش نپای تخت کام استاد مشو بلدی شونش تازه که جنو یسه که توصیفی که در اهداف و خاصیت او سردمه یه متای او ذکر نسن او جوری که باید یه معنی یک پارچه لیلی داد در باید در ناتی یه نگشتی وگر او بانی که وردی یا هینه کردیمن سیری که کردیمن یعنی بانگلی کن که این هر سردمه من لو پیامویل اول گسته که بتوان امید بخننا و مردم شروع شو خننا و مردم و بتوانن دانکان سید کن یه نوع اقدام راس سید یا رشکار داناغل سردم ایده ایجو پیامویلی که هینه کردنسن خصنسن او دم مردم کردم و دم بشود که این شب لکام تخت هین کتن کام استاد نشتبان تخت و بردی شونش تازه که این جنو که شون کام استاد و درد خویتن یعنی هینی که بسرا نوعی قصد برنامه آینده که پیچیش پروانه مویرو نگیان ملو نکوره نیارو آمان البته شیوه یاریش دان نیشان هر دم حالویش مکرو بریان یسه که هر وجه ارسان کردم یه لیره پیامولی که یاری قراره انجام بایرتن و داناکان جور وزرا کپو تینا را دور او روشنایی که بتوانه منظور واسه که لوره جنبن را خراوی کرد هر دم حال ویش مکرو بیان وینه پروانه آرزو شمن داقیدن دنیا پر جور و خمن نیسته که کسی دیگه که جور پروانه تینا را دور او نیره که او نیری چه قرار بنشته بان تخت و چپ کتن او تختی که گوهریه ده اصالگل هینی کن تعریف کن که او شخصا لعبان او تخت چپ کتن چو شرطی و جیب شرطنامه نهاده که چست چون تازه و کردنه اوجه کرسان کنم هر یاری دوری که نو و گشت شونکان تازه و بکرد و یا روانگایی که جریانی یا سیاره که نسبت به دنیا که هیچ ثابت و صامت نمیگه وینه پروانه یه دوره بی وینه پروانه کسی که ای سیره کرده سن وینه پروانه آرزو شمن لاقیدن دنیا پر جور و قمن کلی دنیا پر جور و قم اینا رام مهمیه ای دنیا بعد ای دنیا تازه و بکرید
این رو رام مهمه من برموسه که ای لاقی دنیای پر جورو کمان که یه وصل گیان گذشته چون دبان هاوردی و که این بودن ویتون مسوزو و آرزو کیش که زاوری ناچو بشتن او کوری بشتن او آغر شمکه که بتوانید دنیا منظور سه که ترستوم را این دنیا پر خمه پر جور زرما چاپ کتن گام حال بریتن عمل کرده و بکتن را آلوگور و درست کردن آلوگور و تازه و کردن شون تازه و کردن دوران خویان بچرخ و دل خویان جوری که و دل خویان بچرخ حیران منه بیم چون پروانه و شم در چنی گوهر مدیام و چم این که ودا خو این بنیه کره که تاور نسوینه پروانه آرزون شمن داره حیران منم چون پروانه و شم در چنی گوهر مدیام و چم ده این منظور او نوع او جمعه که درو گوهر و چوخ دیسن که درو گوهر چو و این دیسن لمناسبات که پروانه و شمی پر بین انسانی پروانه و شمی درو گوهر چپ کریتن به دوستان کریاس تجارت و کریاس حیران پنبین چون پروانه و شم در چنی گوهر من مدیام و چم هر وجه اگر استند کنم من یا از چه سکر ادبیات که او کمین و کمترین یعنی ادبیاتی که صوفی کردیم درویشی لیره جنه لیره مزارم دنیا دونین داناین بوران جنه دیسه من ادائیره به خاتمه ای برنامه چه دائما که بتوانیم من ایره کنه میگه که چون دمان میزه که بی وقت یقمونه مال دانه که یا اول و فرزی بود نه فرزی بود مجبورم ای برنامه دوباره تکرار بکنم و هی دلیل بتوانیم در خاتمه بی من و اطمینان حاصل کنیم که دانه که خاصه خاتمه خب عزیزی رسیم کوتاهی برنامه سنزی چون امیدوارم که برنامه که خیرمند بیوتن و ایوی عزیزی خوانستون شتیل خاصی فهم کردین و گرد دنیای دانایان بورانا شارزاییتان زیادتر بیرود اوات زنگانی خوش را تندرم بنیش نخیر